صاحب نمشڪار. نمشڪار نمشڪار هي ويلنٽائن جو پروگرام رکيو آهي گاڏيون ڪرسي ڇو کڻي آيا آهيو سينيٽائيزر ڪيو اٿو نه چڱي طرح هين هي به آهن اڙي چڙيا پٽ. اڙي سيٺ. هيڏي ٻڌو ٻڌو تان سڀ فقيرن لاء چيز پڪوڙا ڪڍايا ٿي مانو ٿوري دير ۾ اچي ويندو. پنڪج ڏٺئي ٿي پئسا گهڙندوسين هاڻي. خبر آ 20 لک ڪروڙ ڪيش گهڙندوسين. گوڏن ۾ عقل ٿس هن کي به. عقل اٿس سائين. صاحب اهو 20 لک ڪروڙن جي خبر پئي ليڪن تان هيڏي هوڏي ڪري ڇڏيو نه ته من سمجهه ۾ نه آئي ڳالهه تان اسان کي خالي لک لک روپيا واپارين کي ڪيش ڏئي ڇڏيو نه هو شايد هاڻي دڪان کلندا ته ضرورت پوندي نه اسان کي. اڇا دڪان لاء کپنو. ها مطلب ڇهه مهينا باقي مندي آ گذري ويندا نه ٽي مهينا ته ڏسو هاڻي گهر ويهي ويهي ڪري ئي گذري ويندا. واو يار ڇا ته گورا آهن. اوئي گهوڙي تي چڪر اسان کائي سگهندا آهيون؟ هم هم 20 لک ڪروڙ 20 لک ڪروڙ کڻي خون پيتو اٿئون منهنجو کيسي ۾ ٿو کڻي گهمان 20 لک مان. هي پريزيڊنٽ ٿي ايڏيون وڏيون ڪاڻيون ٿو کڻي گهمي مان پرائيم منسٽر ٿي پنڌ گهمڻ پسند ڪندو آهيان. صاحب ڪجهه کپيو؟ ڳالهايو سهي توسان ڪنهن. ٽي ماڻهو آيا آهن ايڏي وڏي ڪار کڻي ڪري سينٽرو نه پيو کڻي اچي سگهي. پوء ماڻهن جي نظر منهنجي مٿان ٿي لڳي ڪي مان 20 لک ڪروڙ کنيا آهن. هاڻي ڪلاڪ ته هي لوڻ ۾ لڳائيندي. آرام آرام سان آرام آرام سان هڪ هڪ قدم رکندي. اڙي هلو ڀائي جلدي ڪيو ڇاهي اڃا اس ۾ بيهاري ڇڏيو اٿئون ايڏي دير. اڙي باپ ري اي سي بي سي نه لڳائي اٿئون هتي. هل ڀائي ڪووند ايڏي دير انتظار ڪرايو ٿي. جئي جهوليلال صاحب. جئي جهوليلال جئي جهوليلال ڀاڀي. جئي جهولي چڱو جلدي اچي ويا آهيو تان. اچو اچو. آنٽي نمشڪار آنٽي. نمستي نمستي. ايڏا ماڻهو گهڙيا اٿئون ٽوپي وارا الڳ بنا ٽوپي وارا الڳ اڙي واه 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 واه. اوهو هي گواڙ به آيا آهن تون ڇو آيو آهين. دال مونگ پڪوان مست آ پريزيڊنٽ اسان جو زبردست آ نمشڪار سيٺ. نمستي جئي جهوليلال ڀاڀي. جئي جهولي. يار هڙڪو منهنجي جڳهه ڇو ٿو کڻي وڃين مان ڪاڏي بيهان ڪهڙي ڏي بيهان اوئي سڙڪو ته سوشل ڊسٽنسنگ ڏيو ٿوري گڏهه جي اولاد. ويهي رهو يار سڀ ويهي رهو. ويهي رهو سڀ ويهو. ها ها ويهو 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 اڙي ڪرسي ٽٽل ته هئي. چپ ڪري ويهو يار شانتيء سان. ها بابا ٽنگون منهنجون ويون. ڀئيا ٿورو اوڏي مڙو نه. ها ڀاڀي ويهو آرام سان ويهو سمهه پئو کپيو. ها هاڻي هوا لڳڻ چالو ٿي ٿي. اوئي ڊانس پرفارمنسون رکيون اٿو؟ ها ها هڪ ٻه هوندو شايد. هل سٺو سٺو اهه مزو ايندو. ڇا؟ ڪجهه نه ڪجهه نه. يار هن کي فون ڪري منع ڪري ڇڏي دال مڱ ۾ مرچ نه وجهي هو ٽمپ وڻندا نه اٿس چريو ٿي پوندو وري. چيو آ چيو آ تکي اسٽرڪٽلي منع آهي. هل ٺيڪ آ. خبر ٿي سيٽ پهريون ملي ئي نه پئي مان ٻن کي لتون هنيون هڪ کي چمپل هنيو. ها ها تون آهين ته هوشيار نه. ٻڌ هاڻي اتان ڪوئي به اٿي اچي نه چئي نه 20 لک ڪروڙ ڌيان ئي نه ڏجي ائين لڳڻ کپي اسان ٻڌيو ئي نه. ها ها سمجهي ويم سمجهي ويم. صاحب اهو 20 لک ڪروڙ ملڻ وارا صاحب صاحب اهو 20 لک ڪروڙ اڪائونٽ ۾ ايندا ڪي پنڌ هلي ايندا اسان وٽ هلو. 50 ماڻهن جو ناشتو ڪرايو اٿئون 200 ماڻهو مٿان مرڻا آهن مان ته جيتومل کي چئي ڇڏيو آهي اسان جا اٺ سمبوسا چار ڄمون سائيڊ ڪري ڇڏ باقي مڙو مٿان. شادي شدهن جي زندگي به ڇا ستياناس اٿن. ٽيبلون هيڏي لڳايو ڀائي. هو ٽمپ لاء داڻو ۽ بوتل گهرائي ڪير پيئو؟ اڙي خوبچند تنهنجي ايريا ۾ داڻو ٻاڻو چالو ٿيو آ نه هاڻي؟ ها ها چالو ٿيو. هل من لئه ڪيو ٿا نه. ها ڪلهه ته سڄو اسٽاڪ ڀري ڇڏيو. يار ڪيڏو ٽائيم پاس اٿن. تنهنجي پاسي واري کي ڏسي لڳي ٿو تنهنجو ئي مزو آ. هه. هم. اڇا ٻڌ هڪ ڪم ڪر تون هتي هلي آ مون کي وچ تي ويهڻ ڏي ويچاري اڪيلي بور ٿي ٿئي. ويهڻ ڏي نه پاڻي ٻاڻي کپندو هوندو ويچاريء کي. هڪ دفعو چيو ٿي وري نه چئجي ڀاڀي ٿي تنهنجي سمجهي چپ ڪري ويهڻ ڏي. توهان منهنجي لاء ٿا ڳالهايو؟ ڏس من ڪلهه ميچ ۾ برسات نه پئي آ نه ڪجهه به ٿي وڃي ها کٽي ئي وڃون ها اسان خبر ٿي. سيٺ هو آئس ڪريم بالٽين ۾ ٿي مليو هليو؟ ها ها شاهي پوء کڻي آ. ٻه بالٽيون پائي پائي آئس ڪريم هيون. نوڊلس ڇا جا ٿو وجهين آئس ڪريم ۾؟ پلوسو اٿو يار. يار هي روٽيون ڏسي سڀ ماڻهو هتي چريا ٿي پون آهن. ڇو؟ سٺو لڳي ها يار ٽمپ ايندو ان جي زال ايندي ان سامهون ويٺا ٽپا ڏيندا. ڪير سمجهائي؟ هم هم. او چڙي آ سوٽ ٿمس اپ بچائجي منهنجي لاء. اڙي اڙي هن منهن لڳائي ڇڏيائين ڀائي. صاحب هي ٽمپ صاحب اچڻ ۾ ڏاڍو انتظار نه ڪرائين آهن. ٽمپ جي انٽري ته ڏس مزو ايندو ٿي. مزو وٺندا آهيو؟ ها بلڪل. ٽمپ ڪڏهن خاموشيء سان نه ايندو ٿي ڌماڪي سان ايندو ٿي. هي ٽمپ ته ڀائي اسان جو ليجنڊري ٿي انٽري ڇا کڻندو آ هميشه اڙي ٽمپ ٽمپ ٽمپ. ميچ کيڏندي کيڏندي ٽٽي پيا سدا اسٽمپ آيو اسان جو ڊونلڊ ٽمپ. ٻه، ٽي، چار، پنج، اٺ، ڏهه، 12، 15، 15 20 گهوڙا اڳيان، 15 20 گهوڙا پويان، ڀائي اسان جي گهوڙن جو خرچ اسان نه ڏينداسين يار. هي ٽمپ دوستي جي ملاقات ڪرڻ ٿو اچي، 100 گهوڙا ٿو کڻي اچي، آڪرمڻ ڪرڻ ويندو گهڻا کڻي ويندو. هي ٽمپ صاحب چائنا وارن جي ته صفا ستياناس ئي ڪري ڇڏيندا پو. آيو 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 ها آيو. ڏس ڪووند، ٽمپ به توکان ننڍي ڪار کڻي آيو آ، هيڏي وڏي ڪار کڻي آئين تون. ڇڏيو نه صاحب. اڙي اڳيان ڇو ٿا وڃو ٻئي. صاحب اسان پهريون هٿ ملائي ٿا ڇڏيوس ته پوء تان ملائجو، وائرس ٻائرس هجيس ته. اڇا اڇا ڪيڏي چنتا ٿي منهنجي، هل مان به ايندم اڳيان. Good morning India. Ram Ram صاحب. ڪاڏي ويو موتي ڪاڏي ويو منهنجو جگري. رام رام صاحب. رام رام ڀاء منهنجا. اڙي واه دلي جو اروند انڊيا ڪووند ڪيا بات هي. لاڪ ڊائون ۾ ڳري ويو ڀاڀي ڇا ڳالهه آ باقي سڀ مست آ نه جئي جهولي. جئي جهولي صاحب. آمريڪا مان باداميون وٺي آيو ٿي مان توهان جي لاء. اڙي مودي ڪاڏي ٿو هلي وڃين تون آمريڪا مان تنهنجيون چار ديوانيون آيون چئين مودي سان ملڻو آ. اڙي يار صبح صبح سان مستي چالو ٿي وئي تنهنجي ڀاڀي ڇا حال آ چانهه مانهه ٿي وئي ها ها. سمبوسو. نه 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 اسان جي گهر اچ نه ڀيڻ. جي جي ضرور. چڪن بڪن ٺاهينديمانو توهان جي لاء مست ٽمپ صاحب به ايندا نه. اوهو ضرور ضرور اچو. اچو صاحب. ايڏي بيهو فوٽو فوٽو. ٽمپ به فوٽو وارو سڏي ٿو ٽمپ به. اوڪي. ڀئيا هوڏي منهنجي جڳهه آهي هيڏانهن مون کي توهان سان گڏ بيهڻو آهي. يار تون هوڏي وڃ نه وچ ۾ بيهندينء پهريون ئي ٽمپ سني ديول لڳو پيو آهي. اڇا هاڻي سڌو بيهو سڀ سمائل ڪيو ائين لڳڻ نه کپي بک لڳي آهي سڀني کي. هم واه واه سڀني کي ناشتو ملندو پنج منٽ بيهو خالي. اچو صاحب هٿ ته ملايو. ها اچ نه. اڙي آرام سان آرام سان صاحب آرام سان ٿورو هٿ ۾ سور ٿو پئي صاحب آرام سان آرام سان. ڇا ٿيو يار تون نان ويج بان ويج نه کائيندو آهين طاقت ئي ڪونه ٿي صفا. توهان هاڻي آيا آهيو نه کائينداسين هاڻي کائينداسين اچو صاحب توهان اچو هاڻي هاڻي ڏسو مزو. اچ ٽمپ مون سان به. يي هي مودي. آهستي پڪڙ ٽمپ آهستي پڪڙ يار هٿ آهستي پڪڙ. جام زور سان ٿو هٿ ملائين يار. هلو هاڻي ڪاٿي هلڻو آ. اچو صاحب مان ٿو وٺي هلان توهان کي هوڏي هلڻو اٿو اچو. اچو ڀاڀي توهان مون سان اچو. ها ها ضرور. اچو هيڏانهن اچو. ڀاڀي توهان برساتي مينڍڪ ڏٺا آهن؟ نه. اچو ڏيکاريانو ٿو. ڀئيا هو ٽي باندر ڪيڏي ويا هو گهرايا اٿو اڄ به؟ صاحب هتي پهريون سيتاڦلن جا وڻ هوندا ها، ماڻهن سيتاڦل کائي ڇڏيا، ان کان پوء خالي وڻ بچيا، وڻن تي ڪنهن تلڪ ٻلڪ لڳايو، ماڻهن سڀني مندر وانگر سمجهي ڇڏيو، هاڻي هيء پوتر جڳهه مڃي ويندي آهي، توهان هتي بيهو، پوڄا ٻوڄا ڪيو، ٿوري ڪورونا وائرس سنسار مان ختم ٿي وڃي، چئو هتي چڱي طرح. يار جام مشڪل ڪم آ اهو. ليڪن مشڪل ڪم ٻه ئي ماڻهو ڪري سگهندا آهن هڪ ٽمپ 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 ٻيو اهي مودي. يار توهان بيهي نه رهو توهان به گڏ پرارٿنا ڪندا وڃو. هي قدرت مان توسان پرارٿنا ٿو ڪيان ڪي اسان ٻنهي ديشن مان ڪورونا جون جي برسات ڏسندي ئي ڀڄي وڃي. اي قدرت اسان توهان سان پرارٿنا ٿا ڪيون ڪي ڪورونا جون جي برسات ڏسندي ئي ڀڄي وڃي. جون پهرين هفتي کان ئي سڀني جا دڪان سڀني جا ڌنڌا کلي وڃن. جون پهرين هفتي کان ئي سڀني جا دڪان سڀني جا ڌنڌا کلي وڃن. چيٽي چنڊ ۽ گڻپتي جو تيوهار اسان ڌوم ڌام سان ملهائي سگهون. چيٽي چنڊ ۽ گڻپتي جو تيوهار اسان ڌوم ڌام سان ملهائي سگهون. هل قدرت ٻڌجين پڪ هاڻي مون کي لڳي آ مضبوط بک هاڻي ناشتو ٻاشتو ڇا ڪرايو اٿئون چانهه وانهه رکي اٿئون الائي نه رکي اٿئون يار ڏسڻو پوندو اهو به. ٿا ٿين هت. اڙي ايڏا ماڻهو ڏيکاريا اٿئون ننڊ ۾ به اهي ئي ڏسڻ ايندا ها مان ته ٿڪجي ويم. زبردست صاحب ڇا پريئر ڪيو مزو اچي ويو. ها آيو نه مزو ٻيو ٻڌاء. بس صاحب بيماري وڃي ته ٿوري جان ۾ جان اچي. ويندي يار توهان ٽينشن نه کڻو توهان انڊيا وارا جام ٿا ٽينشن کڻو ڏين ڪائي آمريڪا جي آنٽي جو نمبر ڏين. صاحب منهنجي گهراڙي بيٺي آ سامهون اچو. يار وري ٿو شرمائين تون شرمائڻ جي ڪهڙي ڳالهه آهي هن ۾. صاحب سڀ توهان جو انتظار ٿا ڪن ملو سڀني سان اچو. اڙي ٿورو ٿورو اسان جي مودي وانگر نٿو لڳي. راڪ اسٽار آن تون اسان جو راڪ اسٽار مون کي به تو وانگر ڊريس پائڻي آ مودي يار. لي بات. Hello nice to meet you sir. اڙي انگلش هو به ايڏي سٺي. هي من مهيني کان هالي ووڊ جون پچرون ٿو ڏسي تنهنجي اچڻ جي خوشيء ۾. اڙي واه آمريڪا وٺي ٿو وڃانس هن کي. ڪوٽ جام مست ٿو لڳيو سر. ها. جام مست ٿو لڳيو سچي ۾. سر مان توهان جو جام وڏو فين آهيان جام وڏو فين آهيان منهنجي گهر جو فين به ٻي فٽ جو اٿو مان چئين فٽ جو آهيان سچي ۾. صاحب هنن سان ملو هي لاڪ ڊائون ۾ ڪروڙ پتي ٿيا اٿو سڀ. گڊ گڊ گڊ. هنن جو ميڊيڪل جو دڪان اٿو. او. جي جي ڪرشنا ميڊيڪلس. توهان جو ڪهڙو ڪرياني جو. جي جي مهاديو جنرل اسٽور. هي کيراڻو اٿو زبردست ڪمايو اٿو. ٺاهيا چانهه مانهه ٺاهيا. جي جي ضرور. هلو ڪيون هاڻي ٿوري پيٽ پوڄا ڪيون. صاحب اڄ هتي کائڻ لاء جام ڪجهه اٿو توهان ٻڌايو ڇا کائيندؤ؟ مودي يار اڄ دال مڱ نه چئجين کائڻ لاء اڳي دفعي جام کاڌا هڪ ته تون تکي وجهائي ڇڏيندو آهين چوندو آهين مان تکي نه وجهائجين تکي نه وجهائجين پوء به تون تکي وجهائي ئي ڇڏيندو آهين. ٽينشن نه کڻ اڄ تنهنجي لاء خاص منع ڪئي آ. هلي آيو صاحب ڪيمرا وارا هلي آيو توهان کي ڏسي جلدي ٿا اچي وڃن اچو توهان سولو ڪڍايو ڊيشنگ لڳا پيا آهيو هونئن ئي. سولو نه ڪڍائيندم يار مان توهان به اچو. هيڏانهن ۾ آئي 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 آ گئي. سمائل ڪيو ٿوري وڌيڪ اڙي واه واه واه. سيٺ منهنجي ڳالهه ٻڌو اڄ سائي ڀاڄي ڪوڪي کائو مزو اچي ويندو توهان کي. سائي ڀاڄي کائون ليڪن نه يار ڪجهه چٽپٽو کائڻ تي دل ٿي ٿئي مون کي. هڪ ڪم ٿا ڪيون نه پهريون اسان ڪجهه چٽپٽو ٿا کائون ٻڌ مودي اسان پهريون هلون ٿا دسيرا ميدان هلي بٽر پاپڙي ٿا کائون. بٽر نه يار. اڙي تنهنجي ڀاڀيء به وڻندا آهن هل هل. ها ڀئيا هلو هلو هلن ٿا هلن ٿا. اڇا ڪووند ڪمند جو جوس ڪٿان ملندو خبر ٿي آ تون چئين پئي نه ملي پيو رستي تي هتي ئي پيئون نه ته ڀاڀي توهان پيئندا آهيو ڪمند جو جوس. ها ها گڏي گڏي. هلو ڪائي ڳالهه ناهي مان پارسل ڪران ٿو توهان جي لاء. آئون توهان دسهرا ميدان پهچو مان ملانو ٿو اتي ئي. بل منهنجي ۾ لکائي ڇڏجين ٺيڪ آ شاباش. ملو پو. ائون ٻڌ مودي جلدي اچجين يار تون ٽائيم لڳائيندو آن جام. ها تون هل اسان نڪرون ٿا يار. هلون صاحب ملون ٿا پو. ها ڀاڀي اچو. ته اگر توهان کي ويڊيو وڻيو ته هن کي لائيڪ ڪيو شيئر ڪيو هن ويڊيو لاء ايم ٿا ڪيون 1000 لائيڪس اگر 1000 لائيڪس پورا ٿيا ته اسان پارٽ 4 ضرور ٺاهينداسي. ۽ اگر توهان نيا آهيو ته هن چينل کي پليز سبسڪرائيب به ڪري ڇڏيو.